السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اتھے خیر، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا پیارا بھرا تہاڈے واسطے بہوں سوہنے سوہنے تے پیارے پیارے ٹریکٹر گھن کے آندا ہے۔ تے تساں حالے تائیں ٹریکٹر دے ڈیہدے تے راہندے وے تے چینل نوں جیہڑا ہے نا سبسکرائب نہیں وے کریندے۔ یار، سبسکرائب کرنا تہاڈا روپیہ نہیں ویندا، 1 روپے دا نقصان ہی نہیں ہوندا۔ تہاڈا فائدہ ہوسی یار، ٹریکٹر تہاڈے کول آندے رہسن، سستے سستے مل ویسن۔ انشاءاللہ سستے وی ٹریکٹر گھن آساں، پرانے وی گھن آساں، نیو ماڈل we گھن آساں۔ اس چینل نال رہسو، انشاءاللہ سرائیکی تہاکوں ٹریکٹر دے حوالے قوالے سب کجھ ڈسا ڈیسوں کہ ٹریکٹر دے بارے کی ہے، کیویں آ رہے۔ تہاکوں واٹس ایپ نمبر میں ہر ویڈیو دے وچ ڈتا ہوئے، تے تساں وت وی کال کریندے وے تے واٹس ایپ تے آ گئے کرو۔ واٹس ایپ تے شام توں بعد کوئی بات کرنی ہو تے واٹس ایپ تے کردی کرو۔ باقی جیہڑا اے ٹریکٹر انشاءاللہ تہاکوں ہر قسم دے ملسن، مناسب قیمت دے وچ، ریٹ تے چنگے تے سوہنے تے بند بند ٹریکٹر فار سیل ہن۔ تے تساں ڈیہدے رہسو، کنڈیشن ڈیکھسو ٹریکٹر دی، خوبصورتی ڈیکھسو ٹریکٹر دی، ٹائر وی ڈیکھ سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے۔ باقی قیمت وی تہاکوں ڈسن والا، قیمت کتنی ہے اور لوکیشن وی ڈسنا۔ تے ماڈل وی ہے، نمبر وی لگو ہے، ترے کنائنمنٹ، ٹائر وی بالکل 14-15 آنے گھدی کھلا۔ شو تہاڈے سامنے 14-15 آنے، تلے رنگ 14-15 آنے، مکینیکل چنگا، حصے گیئر دا فل ٹائٹ، 20 ماڈل، قیمت وی ڈسن والا، قیمت وی ڈس ڈینا، لوکیشن ڈس ڈینا، نمبر وی تہاکوں ڈے ڈینا۔ تساں میرے نال نال رہنا ہے، اگے پچھے ویڈیو نہیں کرنی۔ سارا سامان توں بغیر بغیر دی گل کریسوں۔ مالک آہدا سامان اساں شوقیہ بنوائے، سامان نال کون ڈیسوں۔ باقی ٹریکٹر دی گل کر گھنوں، ٹریکٹر بالکل مناسب کر ڈیساں۔ باقی ٹریکٹر دی کنڈیشن ڈیکھ سکدے وے، ٹریکٹر دی مکمل لک ڈیکھ سکدے وے، کنڈیشن تہاڈے سامنے۔ ٹریکٹر ہے فار سیل۔ ٹریکٹر دی قیمت دی گل کراں تاں مالک اس ٹریکٹر دی ڈیمانڈ کریندا ہے 27 لکھ روپیہ، 26.5 دا ڈیوے، 26.25 دا ڈیوے، ٹریکٹر ڈے ویسی۔ کیونکہ 20 ماڈل، بہوں پورا ٹریکٹر، سوہنا ٹریکٹر، ٹوٹل تقریباً بند بند ٹریکٹر ہے۔ تے قیمت تہاکوں ڈسا ڈتی ہے، تہاکوں چنگا لگے۔ علاقہ ساڈا ضلع بھکر، علاقہ ساڈا جنڈانوالہ، جنڈانوالے دی ہیر پھیر وچ کھلا ہے۔ تے باقی کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ تہاکوں بس ایہہ کریسوں کہ ہن موبائل نمبر ڈے ڈیسوں، موبائل نمبر تے رابطہ کریسو۔ ایہہ موبائل نمبر ہے، اسے تے رابطہ کر کے آ سکدے وے۔ اللہ حافظ۔